አዛራቢት ሃገርያ ንጥንታው ባህላ ዓቂባት ትጓዓዝ ምህላዋ ዘመስግና እኳ እንተኾነ መዛረቢ ካብ ምግባራ ግን ኣይተረፈን። ብተፈጥራዊ ሃብቲ ዝበልጸገት ኣዝያ ሃብታም ሃገርያ ገማገም ባሕራ በቲ ንጉስ ኩሉ ስልማታት ዝኾነ ልዑል ተፈጥራዊ ብሉጽነት ዘለዎ ማዕድን ኣልማዝ ዝተመልአዮ እቲ ዓለም ሓይሊ ኤሌክትሪክ ንምምንጫው ከምኡውን ኣቶሚክ ቦምብ ንምስራሕ እትጥቀመሉ ኣብ ውሕዳት ሃገራት ጥራይ ዝርከብ ዩራኒየም ዝተሰምየ ልዑል ዋጋ ዘለዎ ማዕድን ውን ቀንዲ ገዝኡ ኣብዛ ሃገር እዚኣ እዩ። ኣብ ሃገረ ናሚብያ መሬት ናሚብያ በማዕድናት ወርቅን ኮፐርን ዝተመልአዩ ኣብ ትሕተ ሰሃራ ካብ ዘለዋ ሃገራት ኣዝዩ ዝተመስገነ ስርዓት ማሕበራዊ ውሕስነት ዘለዋ ሃገርያ ንሽማግለታት ንስንኩላን ንጥሮተኛታትን ንወለዲ ዘይብሎም ህፃናትን ወርሓዊ ቀጥታዊ ናይ ገንዘብ ድጋፍ ብምግባር ውን ዝተፈልጠት ሃገርያ ናሚብያ ንዜጋታታ ነፃ ኣገልግሎት ትምህርቲ ትቕርብ ናይ ጥዕና ጸገማት ምስ ዘጋጥሞም ድማ ብኣዝዩ መጠናዊ ናይ ኢንሹራንስ ክፍሊት ብልዑል ድጎማ ጥዕናዊ ሓገዛት እትገብር ሃገርያ ዝተረጋግአ ክበሃል ዝከኣል ፖለቲካዊ ስርዓት ድማ ኣለዋ። ንደቡብ ሱዳንን ኤርትራን ስዒባ ካብ ኣርዑት ባዕዳዊ መግዛእቲ ዝተለቐቐት ናይ መወዳእታ ኣፍሪቃዊት ሃገር እንተኾነት ውን ካብ ዓመተ ናጽነታ ጀሚሩ 5 ፕሬዝደንትታት ክትቀያይር እንከላ ንኹሉ ድማ ብጽፉፍ መስርሕ ምርጫ እምበር ጎነጽ ብዝተሓወሶ ኣካይዳቶ ይትፈልጥኛ። ናሚብያ ንደቂ ኣንስትዮ ኣብ ቁጠባን ፖለቲካዊ ጉዳያትን ከም ዝሳተፋ ብምግባር ፍሉጣት ካብ ዝኾና ሃገራት ኣፍሪቃ ሓንቲያ። ስለዚያ ድማ ካብተን ክልተ ብደቂ ኣንስትዮ ፕሬዝደንታት ዝምርሓ ሃገራት ኣፍሪቃ ሓንቲ ክትከውን ዝኽኣለት ብብሉጽነት ትሕተ ቅርጽ ውን ስማ ብተደጋጋሚ ዝለዓል ሃገርያ እቲ ዜጋታት ካብ ናብን ውሽጢ ሃገሮም ብቐሊሉ ምእንቲ ክንቀሳቐሱ ንግዲ ኣታዊታት ወጻኢ ንኽሳለጥን ብልዑል ደረጃ ብሉጽነት ዝተሃንጹ ናብ መላእ ክፋልቲ ሃገር ዝተዘርግሑ ናይ ጽርግያ ትሕተ ቅርጻ ብፍላይ ኣብ ተርታ ዝማዕበላ ሃገራት ከስርዓ ዝኽእል እዩ። ናሚብያ ኣዝዩ ሰፊሕ መሬት ዘለዋ ሃገርያ ምስታ ብብዝሒ ህዝቢ ኣብ ኣፍሪቃ ቀዳሚት ዝኾነት ሃገረ ናይጀርያ ዝዳረግ ስፍሓት መሬት ድማ ኣለዋ። ምውሓድ ብዝሒ ህዝባ ግን ዘሰንብድ እዩ። ናይጀርያ 230 ሚልዮን ህዝብን ክህልዋ ዜጋታት ናይታ ምስ ናይጀርያ ዝዳረግ ስፍሓት መሬት ዘለዋ ናሚብያ ግን 3 ሚልዮን ጥራዮም። በዚ ምኽንያት ንዘለዋ ብዝሒ ህዝቢ ምስ ስፍሓት መሬታ ብምንጽጻር ንሃገረ ሞንጎልያ ስዒባ ካልአይቲ ውሑድ ህዝቢ ዘለዋ ሃገርያ ገለ ሰባት ንእሽተይ ጀርመን ብዝብል ቅጽል ስምዮም ዝጽውዕዋ ናሚብያ ን31 ዓመታት ኣካል መግዛእቲ ጀርመን ብምንባራ ክሳብ ሎሚ ኣዝዩ ብዙሕ ቁጥሪ ዘለዎም ጀርመናውያን ዝነብሩላ ሃገርያ ብፍላይ ናብ ገለገለ ከተማታታ ምስ እትጓዓዝ ዲዛይነን ኣስማት ጎደናታትን ነበርተን ከይተረፉ ናብ ጥንታውያን ከተማታት ጀርመን ዝተጓዓዝካ ክሳብ ዝመስለካ እዮም ዘገርሙኻ። ንሃገረ ናሚብያ ንምድህሳስ ጉዕዞ ጀሚርና ኣለና። ሰናይ ምክትታል። ናሚብያ ተፈጥሮ ኣብ ሓደ ሰፊሕ መሬት ሙሉእ ጽባቐን ግርማን ነስኒሳ ብውሕዳት ሰላማውያን ህዝቢ ዝመልአታ ሕብእቲ ኣልማዝ ኣፍሪቃ ናብ ኩሉ ኩርናዓት እቲ ሃገር ምስ እትዘውር ኣብ ማረስ እምበር ኣብ ምድሪ ዘለኻ ክሳብ ዘይመስለካ ኣዝያ ተደንቐካ ክሳብ ሎሚ ካብ ዝዳሰስናየን ሃገራት ዝተፈለየ ትርኢት ዘለዋ ሃገርያ ስም ናሚብያ ካብቲ ናሚብ ዝብል ቃል ተወሲዶ ካብ ቋንቋ ህዝቢ ናማ ዝተወስደ ኮይኑ መወዳእታ ዘይብሎ ባዶ ሜዳ ዝብል ትርጉም ኣለዎ። እቲ ኣብ ዓለምና ካብ ዘለዉ ነዊሕ ዕድመ ዘለዎም ምድረ በዳታት ኣብ ቀዳማይ ደረጃ ዝስራዕ 1600 ኪሎሜትር ንውሓት ዘለዎ ምድረ በዳ ናሚብ ተደውኪንላ ዘሎ ሃገር ብምዃና ሰሚ መርሕ ከም ዝበሃል መፀውዒኣ ብዝግባእ ይገልጻዩ።
أبزا شوعات تعصف صفحات مريت إيرترا حيزا كنسا 3 مليون حزب تراي زلوا ناميبيا مكينة خالعيلكا نساعتات مست قعازون زخون سب يخون مكينة زي كترت تخليخا أتلانتيكا وكيانوس مس مدربدا ناميب كراخبن كلو انسساتات زقدام بملو ناتنت كزناقعو بتصحت عالم بسراح فتاري كس دممو النراخا اب ناميبيا مست تتنح حدا نجر كتستوعل تخل ابزي اما اكل سب زي بلوج او زبلا برخاون ازيو زمناو زخانه ترقيالو ناميبيا نسالاسان حالن عامتات اكل مجزات جرمن زنبرت هاجرا ابشحن شعات تميتن 15 عامة مرتيا ناميبيا بتوم شعوز مرحواز نبرو سرعاتات ندوب أفريقيا حالفة زتوهبت أحلفو زهابا اتنايشعو ليج اوف نيشنز كوينو بملكع مجزات زي كونجن ني حادرة ممحدار بالزبل ممحدارة وسرعاتيو أبشحن شعات تميتن 40 عامة مرت منجستي أبارتايد ندوب أفريقيا مستوطات أرجن حقتات أبارتايد أب ناميبياون كتكبرو جمرو مزا حساب زي تسمامعات إثيوبيا جن مس لايبيريا بمتحبار ندوب أفريقيا ناب عالم لخاو بيت فرد قربتا اتكسي بيت فردي ودو اوكوان تتقبره قداي ناميبيا اب عالم لخاو مدرخ اجندا نكخونن اتندوب افريقيا تواهيبو زنبره بحادرة نايم محدار مسل نخسر رزن من قدي زخفتينيرو اتم بروحو النفلتا ويندوك اتم بقرباز فلتوا ويندوك أفريكانرات فاندوك اتم أبتا كتمات توليدهم زعابيو زيقاتات جن أي قامسيوم زبلوا ازهم كلهم أتاوعاتات قناعاتيوم انت خنقن نحنا بتخلو حزب عالم زتكملو بقليلو كنرادادا زحق زنا سماينا كنت اوعا نرأسه كتما ناميبيا منبريت فرق مليون زيقاتات نزخانت بقوبوتات زتخابت ويندوك كاند منبريت منجست تهاجر ماكل عبيت بانكتات تهاجرن تكالات فاينانسن زخانت استات 500 شح زبصحو زيقاتات زنبرولا كتمايا اتوم معدنات ناميبيا بموصا ناب عداقاتات عالم زغربو هابتامات كوبانياتاتون كاندي بيت صحفتهم أبزا كتماي زركب ويندوك صبقا هاجر ناميبيا كريون زمتو بصحتون كاندي معرفتهم كتمايا بمنصر مبزحتن رئيس كتماتات هاجرات أفريقيا مسنرئيا نصهتي سلماويتن صتا زسفنان كتمايا أب قرناتاتا نحنساب زور مستبل دما نبرتا طراي زيكونو هنصاتاتاون سلماويان مخانم كتعزب تخل أما أكلتا كتما أب جزي بعداو مجزاتنت جرمن زتهانصو ني أمايت عامتات عدم زلوم تنتاويان هنصاتات بديزاينن حبرك ألمن بزوح كيتنص أتسألو مس زمناويان هنصاتات تا كتما فلوي صباقة فتيرم كتريوم تخل أب مأكل كتما ويندوك أبشحن شعات تميتن 10 عامة مرات زتهانص ملكت كتما ويندوك زخونه حدا تاريخاوي بيت كريستيان تدوكينو كترئ تخل أب قونتي بيت كريستيان دما ناميبياويان ناتنتهم نمقون صاف زخفلو مرير واغان مسواتنتن زذكرلو بيت مذكر ناتنت يركب نتوم كاند نبر تزاك كتما نمر ايجن كاب ماكل كتما وطينا ناب كاتو تورا كنكيد علنا كما بزحت ان كتماتات افريقيا منجستي اب مدبرات تلفزيوناتو كرأ زيدليو سفريو ترجم سمون بعلو نسي زنجرنا كاتو تورا بوانقا نبرت تكبابي سبات كنبرلو زيدلي بوتا زبل ترجم يزلوا ازي اب زمن ابارتايد مسعدوم انت كيحوسو بتسرعات نستنصلون زتقف عن زيقاتات زتوهبه سميو ناب كاتو تورا مستمص نام ماكل عداغا سينغالااتيخا ابها هل تحوي بستفلاليو كمامات تقامي مستتأبسة بوعيو نزشيات مقور سقا بعراي بأتاوعة اتهاجر كابانا كتركب تخل نكتما ويندوك كم كبدي إيدو زفلتا أب ناميبيا زنبر فتاو مسهلو كاغن برقص ناب جوسبير هاوسي زوسدكا أبتا كتما هبوب سمزلوات انتاو نقرات بمرعيون ناي موزيم ترئيت زتلابسة معروق غزايو نعانا نحبشا لمدوكان تزيكونا نعا غازين تيلودون سجنن حويسكا كال بركت زبل السقا انسساتات زقدام تتأبيسو زبل علو سفرايو بفلاي دما مست حدا خلطت بل عينت سب مست تخون
ኣብ ትሕቲ መግዛእቲ ጀርመን ከም ዝነበሩ ዝምስክረሎም ብሉጽ ጣዕሚ ዘለዎም ቢራታት ኣለዎም። ኣብዛ ብጎቦታት ዝተኸበበት ዊንዶክ ዝሑል ኣየር እንዳስተንፈስካ ሰማይ ናብ ወርቃውን ሓመዳውን ቀለም ክቕየር ምርኣይ ቁሩብ ምስ በለ ድማ ናብቲ ካብ ናይ 15 ደቂቕ ጉዕዞ ዘይርሕቕ ኣቪስ ዝተሰመየ ዲጋ ክትከይድ ትኽእል። እዞም ሰባት ብዝሒ ሃብቶም ብናይ ወረቐት ገንዘብ ወይ ብሰናቲም ኣይልክዕዎን እዮም። መሰረት ኣነባብራ እዞም ህዝቢ እተን ዘራብሕወን ከብትየን። ኣብ ሰሜናዊ ምዕራብ ናሚብያ ምድረ በዳን ዓበይቲ ኣኻውሕን ኣብ ዝበዝሖ ኩኔኔ ዝተሰመየ ግዝኣት ንዘመናት ዝኣክል ሓረስቶት ኮይኖም ክነብሩ ዝጸንሑ ህዝቢዮም። ብማሕበራዊ ህይወት ዝደመቐ ነባብራ ብባህሊ ዝተቐየደ ስነ ምግባር ምስ ተፈጥሮ ዝተዋሃደ ህይወት ድማዮም ዝመርሑ ህዝቢ ሂምባ ተባሂሎም ድማዮም ዝጽውዑ። እቲ ጥንታዊ ሜላ ነባብሮኦም ክሳብ ሎሚ ከይተበረዘ ክጸንሕ ክገብሩ ምኽኣሎም ንዓኣቶም ዝኸርዕሉ መግለጺኦም እንተኾነ እኳ ነቶም ከማና ዝኣመሰሉ ብማዕዶ ዝርእይዎም ሰባት ግን ብዙሕ ዘገርምን ዘይንቡር ዝመስልን ነገር ዘለዎ እዩ። ደቂ ኣንስትዮ ህዝቢ ሂምባ ኣካላተን ብማይ ኣይሕጸባን እየን። ምክንያቱ ኣብቲ ህዝቢ ሂምባ ዝነብሩሉ ኣከባቢ ማይ ዳርጋ ወርቂ እዩ። እቲ ዝነብሩሉ ሓውሲ ምድረ በዳ ዝኾነ መሬት ኣዝዩ ልዑል ሕጽረት ማይ ዘለዎ ብምዃኑ ኣይኮነን ኣካላቶም ንዓኣቶምን ከብቶምን ዝኸውን እኹል ጽሩይ ዝስተ ማይ እውን የብሎምን። ወለዳ ደቂ ኣንስትዮ ህዝቢ ሂምባ ኣካላተን ብማይ ዘይሕጸባ እንተኾና ውልቃዊ ንጽህናአን ዝሕልዋሉ ካልእ ዝተፈልየ ሜላ ዘለወን ግን እየን። ኣብ ክንዲ ማይ ድማ ብጥሽየን ኣካላተን ዝሕጸባ። እቶም ዝጥቀማሎም ነገራትን ኣገባብ ኣፈጻጽሙኡን ዝፈላለ እኳ እንተኾነ ምስቲ ኣብ ሃገርና ብኣዴታትና ዝግበር ጥሽ ብዙሕ ዝመሳሰል ነገር ዘለዎ ግን እዩ። ጥዑይ መኣዛ ዘለዎም ኣቝጽልቲ ኣብ ሓዊ ብምቅጻል ድማ ኮቦርታ ዝመስል ጨርቂ ተጓልቢበን በትትኪ ኣካላተን ይዓጥና። እዚ ተግባር ድማ ንኣካላትካ የጽርዮ ብዙሕ ከም ዘይትርህጽ ይገብር። ከምኡውን ተፈጥሮኣዊ መኣዛታት ከም እትረክብ ይገብረካ ዝብል እምነት ኣለዎ። ካብኡ ቀጺለን ድማ ደቂ ኣንስትዮ ህዝቢ ሂምባ ካብ ቀይሕ ሓመድን ቅብኣትን ዝዳሎ ኦትጅዜ ዝተሰመየ ባህላዊ ቅብኣት ይልከያ። ህዝቢ ሂምባ ሓንሳብ ምስ ረኣኻዮም ፈጺምካ ከም ዘይትርስዖም ዝገብር ቅዲ ቁኖ ዘለዎም ህዝቢ እውን እዮም። እዚ ግን ደስ ምስ በሎምን ኣብ በዓላቶምን ጥራይ ዝገብርዎ ፋሽን ዘይኮነ ካብ ኣዴታቶምን ኣቦታቶምን ዝወረስዎ ምስክር ወረቐት መንነቶም እዩ። ሓንቲ ጓል ኣንስተይቲ ህዝቢ ሂምባ ስታይል ናይ ጸጉራ ብምርኣይ ጥራይ ኮተቴ ንዓቕሚ ሄዋን ዝኣኸለት ወይ ድማ ዘይተመርዓወት ምዃና ክትግንዘብ ትኽእል። ናይ ደቂ ተባዕትዮ ድማ ብተመሳሳሊ ህዝቢ ሂምባ ብማሕረስ ዝናበሩ ህዝቢዮም ናብ ዝነብሩሉ ዓዲ ምስ እትመጽእ ኸኣ ኣብ መንጎቲ ከብቶም ዘጽልላሉ መኽዘንን ንሳቶም ዝነብሩሉ ገዛን ሓደ ብዘይ ምቁራጽ ዝነድድ ሓዊ ክትርኢ ትኽእል። ኦኩሮ ወይ ድማ ቅዱስ ሓዊ ዝበሃል። እቲ ሓዊ ቀትሪ ይኹን ምሸት ኣይጠፍእን እዩ። ምስቲ ኩሙሮ ብምባል ዝጽውዕዎ ፈጣሪኦምን ምስ መንፈስ ዝሞቱ ኣቦታቶምን ዘራኽቦም ድልድል ምዃኑ ድማ እዮም ዝኣምኑ። ህፃን ምስ ዝውለድ ሰብ ምስ ዝምርዖ ወይ ምስ ዝመውት መብዛሕትኡ ስነ ስርዓት ሓጎስ ወይ ሓዘን ከዓ ኣብ ዙርያዚ ሓዊ ዝካየድ። ህዝቢ ሂምባ ንዝፍሉይ ባህሎም ክርእይዎ ንዝመፁ በጻሕቲ ብምትእንጋድ ጎኒ ጎኒ ምርባሕ ከብቲ ልዑል ጥቕሚ ዘለዎ ኣታዊ ክረኽብሉ እንተኽኣሉካ ባህሊ ኣካል ዕለታዊ ናብራ እምበር ንዕዳጋ ዝቐርብ መሸቀጢ ክኸውን የብሉን ብዝብሉ ወገናት ግን ሓያል ተቃውሞን ነቐፌታን እዩ ዝቐርበሎም። ዘመናውያን ከተማታት ብብከላ ሰብ ሰርሖ መብራህቲ እቲ ሓቀኛ ምስልን ጽባቐን ተፈጥሮኣዊ ሰማይ ዝተጋረደን እዩ። ነዚ ብዝበለጸ እትግንዘቦ ካብ ከተማ ወፂእካ ሰማይ ደሚቑ ናብ ዝረኣየሉ ገጠራት ምስ እትኸይድ እዩ። መብዛሕትኡ ክፋል መሬት ሃገረ ናሚብያ ድማ ድሙቕን ጽሩይን ሰማይ ንምርኣይ ካብ መብዛሕትአን ሃገራት ዓለም ዝሓሸን ዝበለጸን ዝበሃል እዩ። ናሚብያ ኣዝዩ ሰፊሕ መሬት ግን ከዓ ኣዝዮም ውሕዳት ነበርቲ ዘለዋ ሃገር ብምዃና ብዙሓት ኣማኢት ኪሎሜትራት እንተተጓዓዝካውን ዝኾነ ዓይነት ናይ ከተማ መብራህቲ ይኹን ብከላ ኢንዳስትሪ ዘይክትርኢ ትኽእል ኢኻ። በዚ ምኽንያት ንዓለም ለኻውያን ተመልከቲ ኮኸብን ናይ ህዋ ምስሊ ንዝስእሉ ሰኣልትን ገነት ተባሂላ ክትግለጽ
اتقاليا ፍጹም ንጹህ ዝኾነ ልክዕ ከም መስትያት ንጹርነት ዘለዎን ሰማይ ዝረኣየሉ ኣከባቢውን ኣለዋ ኣብዚ ቦታ ኮንካ ንማእከል ሚልክ ወይ ጋላክሲ ብንጹር ደሚቆ ክትሪኦ ትኽእል ብሚልዮናት ዝቑጸሩ ንጽል ከዋኽብቲ እኽብካብ ከዋኽብትን ደበና ህዋን ከዓ ልክዕ ከም ብብርሃን ዝቖመ ሩባ መስመር ሰሪሖም ክረኣዩ ይኽእሉ ናሚብያ ኣብ ደቡባዊ ክፋል ንፍቀ ክቢ እትርከብ ሃገር ምዃና ኣብዚ መዳይዚ ብዙሕ ሓጊዝዋዩ ብርግጽ ምስርኤት ከዋኽብቲ ፍሉይ ኣብ ዝምድና ክህልዋ ዝገብሩ ሰለስተ ሳይንሳውያን ምኽንያታት ኣለዉ እዮም እቲ ቀዳማይ ምኽንያት ደረቕ ኩነታት ኣየር ዘለዋ ሃገር ምዃና እዩ ኣብ ኣየር ሃገረ ናሚብያ ዝርከብ መጠን ማይ ኣዝዩ ውሑድ ብምዃኑ እቲ ካብ ከዋኽብቲ ዝፍኖ ብርሃን ከይተበታተነዩ ናብ ምድሪ ዝበጽሕ እቲ ካልኣይ ምኽንያት ብራኸዩ ናሚብያ ካብ ጽፍሒ ባሕሪ ኣብ ኣስታት 1500 ሜትር ብራኸ ትርከብ ሃገር እያ እዚ ማለት ድማ ሰኣልቲ ካብ ግርደት ኣየር እቲ ከባቢ ርሒቖም ዝሓሸ ንጹርነት ድምቀትን ዘለዎ ሰማይ ንኽረኽቡን ብሉጻት ስእልታት ንኸልዕሉን ይሕግዞም እቲ ሳልሳይን ናይ መወዳእታን ምኽንያት ድማ ሰማይ ናሚብያ ኣብ ዓመት ን300 መዓልታት ፀሓይ ዝረክብ ደበና ብብዝሒ ዘይረኣዮ ቦታ ምዃንዮ ነዚ ተፈጥሮኣዊ በረከት ብምድላይ ድማ ፍጹም ጸልማትን ንጹር ሰማይን ንምርኣይ ዓመታዊ ብኣሽሓት ዝቑጸሩ ፍሉጥ ስም ዘለዎም ናይ ህዋ ስእልታት ኣብ ምስናድ ዝነጥፉ ሰባት ናብ ናሚብያ ይመጹ ናይ ኣስታት 900 ዓመታት ዕድመ ዘለዎም ዝነቐጹ ሰራው ዝዓይነቶም ኣግራብ እቶም ምስ ሚልክ ወይ ኣዋሃሂዶም ዘልዕልዎም ስእልታትን ድማ ኣደነቕቲ ስእልታት ተባሂሎም ይምዝገቡሎም ናሚብያ ማእከል ዓበይቲ ሳይንሳውያን ምርምራት እውን እያ እቲ ኣብ ጎቦ ጋምስበርግ ዝርከብ ግዙፍ ስርዓተ ቴሌስኮፕ ከዓ ኣብ ዓለምና ንዘለዉ ኣዝዩ ልዑል ሓይሊ ዘለዎም ናይ ጋማ ጨረርታታት ንምምርማር ኣብ ጥቕሚ ካብ ዝውዕሉ ማእከላት ሳይንስ ሓደ እዩ ሓደ ካብቲ ናብ ሃገረ ናሚብያ ምስ እትመጽእ ከደንቐካ ዝኽእል ነገር ህይወት እንስሳታት ዘገዳም እቲ ሃገር እዩ ኣብቲ ሃገር ኣዝዩ ልዑል መጠን ዘለዎም ናይ ሓርማዝ ኣንበሳ ነብሩ ጎልጎል ዘራፍን ካልኦት ዕስለ እንስሳታት ዘገዳምን ይርከቡ ኣብ ማእከል ዝብላዕ ይኹን ዝለሓስ ዘይብሉ ደረቕ ምድረ በዳ እንስሳታት ዘገዳም በቲ ኣጸጋሚ ሕግቲ ምድረ በዳ ኣጽኒዖም ምስ ተፈጥሮ ፍጹም ተሰማሚዖም ክነብሩ ምርኣይ ንደቂ ሰባት ተግባራዊ ትምህርቲ እዩ ብፍላይ ድማ እቶም ነዊሕን ሰፊሕን እግሪ ዘለዎም ኣብ ሰሜናዊ ክፋል እቲ ሃገር ዝርከቡ ሓራምዝ ማይ ንምርካብ ንመዓልቲ ክሳብ 70 ኪሎሜትር ይጓዓዙ ዝደረቑ ምንጭታት ማይ ኣበይ ከም ዝርከቡ ንምፍላጥ ዘኽእሎም ፍሉይ ተፈጥሮኣዊ ክእለት ስለ ዘለዎም ድማ ንኩምራ ሓመድ እቲ ምድረ በዳ ብእግሮምን ቀርኖምን ብምፍሓር ብሓመድ ተሸፊኑ ኣብ ትሕቲ መሬት ዝርከብ ማይ ናይ ምውፃእ ፍሉይ ክእለት ኣለዎም ብሰንኪ ክእለቶም ናይ በረኻ መሃንድሳት ዝብል ቅጽል ስም ክረኽቡ ዝኽኣልዮም ኣንበሳን ክበሃል ቀዲሙ ናብ እምሮና ዝመጽእ ኣብ ሓደ ዕሙር ጫካ ዝነብር እንስሳ ምዃኑ እዩ ኣብዚ ቦታ ግን እቲ ሕጊ ዝተፈለዩ ኣናብስ በረኻታት ናሚብያ ኣብ ሓደ መወዳእታ ብዘይብሉ ወርቃዊ ሕብሪ ብዘለዎ ሑጻ ዝተመልአ ኣከባቢኦም ዝነብሩ እዞም ኣናብስ ኣዝዮም ጠንኩራትን ንነዊሕ ርሕቀት ማይ ጽምኢ ተጻዊሮም ክጓዓዙ ዝኽእሉን እዮም መብዛሕትኡ ግዜ እውን እቲ ንኣካላቶም ዘድልዮም ማይ ካብቶም ዝሃድንዎም እንስሳታት እዮም ዝረኽቡ ሓደ ግዜ ዝህደን እንስሳ ኣብ ዝስእንሉ ግዜ ከዓ ናብ ገማግም ኣትላንቲካዊ ውቅያኖስ ብምኻድ ኣንበሳ ባሕርን ኣዕዋፍ በረኻን ብምህዳን ይምገቡ እዚ ወላዳ ልሙድ ባህር ኣንበሳ ኣይኹን ኣናብስ ናሚብያ ግን ነቲ እቲ ምድረ በዳ ዝቐረበሎም ኣሸጋሪ ህይወት ብጥበብ ዝሓልፍዎ ብልሓተኛታት እንስሳታት እዮም ናሚብያ ብዓለም ደረጃ ልዑል መጠን ዕስለ ነብሪ ጎልጎል ዘለዋ ሃገር እያ እቲ ሰፊሕን ዝኾነ ይኹን ገረብ ዘይትሪኤሉን ቅርፂ መሬታ ድማ ንከም ነብሪ ጎልጎል ዝኣመሰሉ ኣብ ጉያ ዝምርኮስ ህይወት ዝመርሑ እንስሳታት ኣዝዩ ምቹእ እዩ ማሕበር ዕቃበ እንስሳታት ዘገዳም ናሚብያ ምስ ኣብቲ ከባቢ ዝንቀሳቐሱ ሓረስቶት ብምትሕብባር ከዓ እዞም ነብሪ ጎልጎል ቁፅሮም ከይጎድልን ከይፀንቱን ለይትን መዓልትን ብትግሃት ይሰርሕ እቶም ንፀጥታቲ ምድረ በዳ
بدا قرب جرما كم زلابس جبرو كاب نويح رحكات بقليلو كرعي زخلو زرافات ناميبيا خا كم مبزحتهم ابتكواب زنبرو انسساتات زقدام بزي ماي ننويح جزي كسانحو زخليهم اتزمجبو سراوز عينة قتلي او وشتو ماي سلازلو دما بستوسنة درجة تسمقهم كروي يحجزهم اتنويح كسادهم دما نتسألعي جنا كاب معدو نمرعيو تراي زي كونه ابتي اتسلللو قرب زي بلو برخا مقوت أكلاتهم نمقناس عبي أستوات أي جبر مشت صحي مس عربات مثلي إزوم زرافات أبتورك أو حبرز اللابس سماي تسائلون كر أدما أزي وحتاز فتر سمعي تالو أبزي انسساتات زقدام ببزح زركبلو سميناو كفال ناميبيا أبت مدربدا ناميب مس أتلانتيكا وكيانوس زرخبلو سفرا أب تاريخ أزي حدا جنيات تباهيلو زتكاس جم بحري ركب نايعت أمتي جم بحري تباهيلي زتسوع اتوم ابتكابي ببزح زركبو هزبي سان تباهيلهم زتسوعو هزب خيترفه فتار تقطيعو زفترا مدريو بمباليوم زتسوعو تنتاويان بورتوغالاويان دهس استخاء أفدق جهنم كوليوم سيمومو اتسفرا زحل معبل بحري مسوعي أيرت مدربدا زرخبلو عمت ملو طق زبالة زفرح جمة زفترلو بوتايو بمغنيات زي جمن حيالات معبلات توقيانوسن نبوزحات زمنات بأمايت أشحات زغطرة عبيت مراخب من قدن سحيتن نابت جم بحري آتيانين اتوم كابت حدقاس ترفو مركبنياتات وننتخنا كابت بحري مسملتو بزوح كخادو يخولو ينبرون اتي كاب بحري دحر موت آمز قبلا مودعتا زيبلو مدربدا زساتي وماي زمقبو مقبس لزيبلو مبزحتهم أبقو أبتو حتا هيوتهم سينوميم لومون انتخنا أبتو حتا مدربدا تقابيرهم استرفو عبيت سبربارات مركبن يأتمتي زموتو انسساتاتن يركبيو ناميبيا كاب هوا توريرو قدم كبابي 8 عمتات اب مدرنا كم زعلبه زقمت كساب لومي اب عالم كاب استرخبو مترولايت اتزعبي كم زخنه زنجرلو هوبا استسمي مترولايت زركبلا هاجرا ازي اب شحن 920 عام تمرت بحدا اب تكباب زنقساقس حرستاي باقاط ام استرخبه جزوف امني كبدتو 3 ويدما 3 كيلوغرام اب بيلي زبصح اتزغرم ازغزيف امني توريرونا مريت مس علبه زخونه يخون عمي وقدقاد زي مفتاريو ساينساويان تمرامرتي كم زقمتوان تخينو اتأمني تسفيح بمخانو أبلسلوس مريت موداقون أب آير أب زنبرلو جيزي فتنتو بالعلمة أن مغناسون اتأمني هاديون فتنتو كأنيسون أب مريت عليبو كخون كم زخ اليوم قميتم امنهوبا كساب لومي كي تشرارفه أب تزعل بالبوتا يركب أب شحن 980 عام تمرت أب زحجن الزبو زلنا أكبابي حادثب لعلمة أنزلو الماز كم زرخبه ريبورت تقبره اتقوان هاجر ناميبيا أب تحت مجزات جرمن زنبرت الأوان بمبارو منجست جرمن نتكبابي بقلطوف كللا أوشت وحدات عامتات دما أب تبوتا حنت أزيا زمناويتن هابتا من جرمناويت كتمات تحنصت نتا كتما دما كولمانسكوب زبل سم توهبا كولمانسكوب بدرجة أفريقيا أزي زمناو هوسبيتال بيت تمرتي ميدا كعسو فابريكا برد كي ترفس تهانس الله أجايت إتن زمناويتن كتما يعني را اتوم كاب تحس از عينة مريت اتا كتما الماز زوت زنبرو جرمناويان نبرت تا كتما خا أب حاد ليتي مليونرات كونو أب شحن 930 عام تمرت جن أب تكباب زركب زنبر الماز تودأ بزوح كيت أنا حجن أب كال كفال ناميبيا كال الماز ركب اللبوتا ترخبه نبرتي كولمانسكوب دما نتاوقبتن زمناويتن كتموام بمقداف نابتي حدش معدن زركب السفرة مرحو كم وزيتو أبشحن 950 اتا كتما زخونه يخنسب زي نبرلا كتما كتكون كالت لومي اتقدم اتسوعلو زنبرت كولمانسكوب زبل سما تريفو اتا سب زي بلا كتما تباهيلات تتسوع مدربدا ناميبون نابتا كتما بمأتاو نتوم نايك أدم فيلاتات جرمن كساب نحسم بحثاء قوبي اوام يرأى لومي نامبزحتهم عبيت غزاوتي معتو كفيت كامستاتو بقدام النت التريو نجر انتلو كمرا حصايو
نمدبنا بقلت عزبتاتينا كنزازمو ناميبيا ببزوح ملكعيتات أبو أفريقيا كابزلوا هاجرات مستن قداموت تسرع هاجر انتخانتون حدا كساب لومي كتساجرو زي كالت تساقم زلوا هاجر قنع نسو دما فتحوي مغرحة هابتيو ناميبيا بممزن نفس وكاف آتاوي هابتام هاجر اتمثل كوان تخانت كابتن تساقمات مغرحة هابت زلوان هاجرات علم وترو بقدامنت تتكس هاجر قنع اتوما بجزي بعداو مجزات زمتسو نسافيحن لمعن مريت كم اون نعبيت معدنات زركب لهم بوتاتات استقطات اروت عدو جرمناويان بمتسر زيقاتات تهاجر بزحم وحدو كوان تخنا نتزعبي مكريت هابت تهاجر زقوت اترقن نساتهم يوم اثنزبا زحة اتاويتات سدد تهاجر زشفن ناميبيا بدرجة علم تفلت اللوناي معدنات هابتون انتخنا لعل تكنولوجين ماشنر نمبر عقمي سبسل زي حتت نزيقاتات تهاجر زفترو ناي سراح عدل أزيو وسونيو ازد ما اتاويتاتن هابتن اب ايد وحدات هابتمات راي كأكب سئنت سراح من اسيات كوسخ مخنيات كاب زخانيو اتكال مخنيات كاب ناميبيا زوت ومعدنات ناي واقع وسخ كي تقبرلهم بغطا ناب ناي وطا عداقاتات زلاخو مخانوميو ازد ما نتي ناميبيا كاب تفطرعو هابتا كترخبوت تخل زنبرت كتباو الربحاتات وسون كم زخون جيرو كبرى تغطاتل تمستيات علم نلومي زدالنايو نهاجر ناميبيا زدسس تحستو ازي استغطاتل كوموينيرو ابقات علي بستفلي مدب كساب نمتاكم سلام كنا